دوبن پریکٹیکل اخ مثال ونے اکس مسلمان اسوس اکس بستی مز نا ون تم کتی والله عالم تے چ تہ زبان بچس تہ بیان کرن بو ونو ن تے مگر اس چ تم سدن ٹھنڈ گسن محسوس دلن یم کت س یم سد کردار س یم س عمل س اس جگر شہلی تا چن کا پرواہ س کر وس ریپیٹ دوبن مسلمان اس اکس اس مکان کنن دوبن یو امس ام ترو وے ہم اسا چھو مکان کرن اگر کا ہے دوبن دور دراز اور یور گامو پٹھ ہائی خریدار چھنا مجبوری پنن پنن ان دوبک دوبن نک لائی قیمتن وہی لچ زمین ہت مگر ہمو خبر تن تو کن پنچ لچ ونن ہے کیا جی اگر لائی وہی پنچ کیا چھ دین شتو کیا چھ دین سو کیا چھ دین دوبن تو شو پتہ یم کتھ چھس بہ اول علاو ہیوان مین ہمسائے گری چتت پٹ پٹ تربیت سے کرمت اس محمد رسول اللہ من تو چھم نہیں یوان یہ مکان کنہ با یہ چھم یہ ہمسائے مگر یم یم با علاو تو پوس چھس مگان کمت اس یم چھس بہ ات ہمسائے گری تس بازے تو تور چھم باسن بچس محمد عربی سند ست سماج اس یم سماج تربیت تمو پانے ک بچس ست مز باسن یم لچھ سو تہ ہیوان مے چھ ایت نیر حیران گئی خریدار چھ مے ہمساین ونان دوبک یہ کہو دلیل یم تو کہو امس تیوت کران یہ چھ اس ونان ہمسائے گری موجوب ہے محبت ز لچھ ژور لچھ پانچ لچھ شلا چھلا یم تو بس امس کیا کرن دوبس امس چھ مکان کن ہمسایو کر دویو ژورو اٹھو پندھو وہو یم کو اس دلیل امس گئی گار دوبس کیا چھ مکان کنا ای وین پنن عذرات دوبنک مے چھ دون بچین کن ترن بچین نکاح مے چھ کنن مکان بچس کمزور ای حواس یلی ہما وچ نکوس مسے چھ یم سماج نبر کن دیو یہ کیا چھ لوکن ونا اس متعلق تمن چھن کرن باس دوبک اس تکا دی بنیو تھمسائے دمو ای مت نیرن اس دیو ای مس مکان کن او سبحان اللہ شجا سوال اس دیمو پنس دتس مسلمان بو اس پانس نش دور گسن یوسا شہن کل چھ یوسا جگر چھ شہلاوان پنے کلام اس پنے کردار پنے عمل اس دبس اس اس کرو بند بس مگر مکان دیمو ای کن وے منی ہو میا سا ہمن ہنوالن صحیح میسج ونی وس کن غلط تچس بنا اچھ پنی بیبی مشک والله والله اچھ پنی بیبی مشک